500، 600، 700۔ پدا حساب گڑبڑیں۔ 500۔ ابا۔ ہاں۔ صدقی بدے۔ شما اے چوک نزانے پت زر کجا کارا، پت چون تکلیف زر کمائیں نہ گرانی کار کنگ وشے۔ سو بھی من ترا صدقی دا۔ شما گوشے سجے روچا مارا صدق بدے و بدے۔ 600۔ اے بچہ تو منی صدیق ما دری کنا۔ دری کن۔ گوش نہ تے شوم صدیقا وارے ماشا نوکی جمع کنا تا بینکے جمع کنا۔ اے دری کنا۔ اے در اے واش ماما شیتی صدیقی وا۔ چہ وڑی بکا۔ برے، برے، ما وڑی کنانے بینک کرن، برے۔ کو صدی واسطہ بینک نہ برے؟ او چیا وا تو صدیق؟ گوش نہ تو۔ گوش نہ تے صدیق ہم وارت مانو۔ 900 کلدار تا مو صدی دی پھر کنا ہزار کنا بینک جمع کنا، برے بینک کا بے۔ بیا۔ برو، برے، برے کون بھی۔ سلام علیکم سر۔ وعلیکم سلام، حال کنے بارے؟ اے سر منی چوکیں، ما زراں حساب کنگا تا، اشی صدیقی وا۔ اشی منی اکاؤنٹ جمع کن، چوکا صدیقی اشی لاپا۔ اے وجہ بینکیں، ادا زر جمع بی، ادا مردم جمع نہ بی۔ گڑا سر من چون بکناں، اشی صدیقی منی لاپا کتا وتیگا، ہچ وڑا درائگا نہیں۔ ترا چونی اے ٹی ایم گون نہیں، اے ٹی ایم دپا دے، انو تی زر کشی۔ اے سر تو راست گوشے، ما اے ٹی ایم چہ بے حال بتگا، اے ٹی ایم گون جیو۔ صدیق کاش، صدیق کاش، صدیق کاش منی۔ اے دکان کا سارے جوڑا نہیں۔ یا گپ زانے، شرا جلاب واریں۔ 5 منٹ تو وتی زر کشی۔ گڑا واجہ جلاب نیت کرا؟ اے واجہ بینک کی پنساری دکان ہے کہ جلاب رسی۔ ہاں، شر شر جلاب یا گومن کرا است۔ برے بچا، برے، برے، تو کار گھٹ کتا ہوا۔ صدیق ہچ وڑا در آئے گا نہیں۔ بچا شی ابز بوار شربتی۔ برے منی جسم آپتی برابر کن۔ صدیق بچارا در آئے گا نا۔ لاپ دردائیں۔ لاپ دردیں؟ آؤ، بیا پسیلہ برو، بیا، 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 بیا۔ برو پسیلہ جلدی، برو، برو۔ اے صدیق بھائی، چون کن درکے درویش منا یہ داتا۔ شیخ محمد آوازے ہا، نوتی صدیق درکے امکانی ہا صدیق در آئے گئے۔ اچھا صدیق در نیات کا؟ ہاں چو صدیق بری درات؟ لاپ سکرا بی، من چارگی نہیں، وہ بیچاری برو۔ برو، برو، تو میں نشانے مرو چارگی۔ ہاں، شارے واشف محمد صدیق درا تو سک پریشان تے، 100 کلدار باری تی شپی حال چے بیتگا، کمو تاگ رہی۔